اکر ۾ آرون اٺن جون مهارون ته ناهن. اکر ۽ اڏارون اٺن جون مهارون ته ناهن. جو جن کي جهلي تون پٺيء پنهنجي لائين. اکر ۽ اڏارن جا پنهنجا وطن. اکر جو وطن خيال جي ڪک آهي. اڏارون خيالن سندو روپ آهن. زميني حدن سرحدن کان مٿي خيالن اڏارن جي پرواز آهي. پکيء جي پکن ۾ سندس ديس آهي. بدن جو اهو ئي سندس ويس آهي. اکر خيال مان ائين نروار ٿي، ڪا ٻولي ٿا بڻجن، ڪا لولي ٿا بڻجن. پکين جي پرن جي رنگن جهڙيون ٻوليون، مڌر ۽ سريليون چنگن جهڙيون ٻوليون، ڳاڙهن گلن ۽ چڳن جهڙيون ٻوليون ۽ ڇورين جي ڇوڙيل ڇتن جهڙيون ٻوليون. پکين جي نسل جي پنهنجي ذات آهي، پنهنجي لات آهي. ۽ ماڻهوء جي پنهنجي به ڪيا بات آهي. خيالن کي هو جو اکر سان اڻي ٿو، انهي مان سرشتي سموري ڇڻي ٿو. انهي جي سرشت ۾ اهو ئي ته آهي. انهيء جي سرشت ۾ اهو ئي ته آهي. ڏني ماء لولي سا ٻيهر ڄڻي ٿو. پکي خيال جو ان مان نقطا چڻي ٿو. ۽ تاريخ ٻوليء جو آهي وطن ۽ ٻوليء جون پاڙون ته ڌرتيء ۾ آهن. ۽ تاريخ ٻوليء جو آهي وطن ۽ ٻوليء جون پاڙون ته ڌرتيء ۾ آهن ۽ ڌرتيء جي پنهنجي به ڪا فطرت آهي ۽ ڌرتيء جي پنهنجي ڪا فطرت به آهي. پهاڪا ۽ چوڻيون ولين جيئن چڙهن ٿيون، گلن جيئن رنگين لفظن جا جهڳٽا. ڪنڍن جيئن ڪي ويڻ گڏجي ڦٽن ٿا. بنا بوء خوشبو گلن جيئن گاريون. سڀئي خيال سان گڏ اڏارون ڀرين ٿيون. اڏارن تي ڪو وس نه ڪنهن جو هلي ٿو. اڏارن تي ڪو وس نه ڪنهن جو هلي ٿو. اٺن جون مهارون جهلي جو هلي ٿو. سو لفظن جي پويان لٺين سان لڳي ٿو. هوا ۾ رڳو سو لٺيون ئي هڻي ٿو. هوا ۾ رڳو سو لٺيون ئي هڻي ٿو. هوا ۾ رڳو سو لٺيون ئي هڻي ٿو.